بسم الله الرحمن الرحيم. سكندر سكندر بالمان طول أزياد أكثر أمان Yeah.
la checa el caballo. Y le defiende el indio. اسکر جتوئی صاحب صاحب دے سبوں بیان مشکور ہے اور مستعد خان جتوئی دے سبوں بیان مشکور ہے سارے میرے دے تشریف دے کمال مہربانی اسی میں اللہ انہاں دے کیا بات ہے بابا شیخ